خانەوادەی کۆچبەرانی ئەفغانی ئەمریکایی لە کالیفۆرنیا باس لە دەربازبوونیان دەکات. بێزاری دەربڕینی جۆتیارانی پێنجوین بەرامبەر بە بەرهەمی هاوردە و قاچاخ. پامۆکاڵا شوێنێکی دڕفین بۆ گەشتیاران لە تورکیا. تەماشاچی لە خۆشەویستی دەمەتان خۆش لە واشنتن دیسیەوە خۆشاتنەوە ڕای بەرنامەی کورد کۆنەکشن هەینی سێ مانگ نووە ساڵە 2021 من جان دیلان درود گەرم کارمەندەی لە بەش کوردی دەنگ ئەمریکا پێشکەشتان کەم ئومیدەوارم دەمیگی خوەش وەلمان بوەنە سەر. سڵاڤ و رێزێ من ساڵح دەمی جەرجی بۆ بینەرن هێژا ئەم ژ ئەمریکایێ دەست پێ دکن. Hin Efxaniyên Amerîkî ku li Efxanistanê asê mabûn piştî ku Amerîka hêzên xwe ji wî welatî vekişandin û dawiyê ji wir hatin derxistin behsa derketina xwe ji Efxanistanê dikin. Heşt malbat ji Kalîforniya ku li wir asê mabûn piraniya wan bi alîkariya Yekîtiya Dibistanên navçeya Cajon Valley û Kongresmanê Komarî Darrell Issa derketibûn. Bajarê El Cajon hejmareke mezin ya penaberan lê dimîne. Ew malbat havînî li ser berpirsiyariya xwe çûbûn Efxanistanê ji bo serdana kes û nasên xwe û ne beşek bûn ji geşteke organîzekirî. لەگەڵ کشانەوەی سەربازانی ئەمریکایی لە ئەفغانستان و کابۆڵ لە ژێر کۆنترۆڵی تالیبانەکاندایە، سەدان ڕۆژنامەنووس کە زۆربەیان ژنن بەدوای پەناگایەکدان. نزیکەی مانگێک پێش ئێستا ستۆرای کەریمی و هاوسەرەکەی لە بەرەکانی پێشەوەی شاری هەرات ڕاپۆرتیان دەدا، بەڵام ئەمڕۆ لە پاکستان خۆیان حەشارداوە و لە تاڵیبان هەڵاتوون. سخنگوی طالبان میگه که ما به خبرنگارا کار وتەبێژی تاڵیبان دەڵێت، ئێمە هیچ کێشەیەکمان لەگەڵ ڕۆژنامەنووساندا نییە، بەڵام دەبینین ئەوان ماڵ بە ماڵ بە شوێن ڕۆژنامەوانان دەگەڕێن. وەک دەزانن شوێنی زیاتر لە 200 ڕۆژنامەنووس و چالاکوانی کۆمەڵگەی مەدەنی نەزانراوە. ئەمە دەریدەخات کە ڕۆژنامەنووسان سەلامەت نین و لەوەش گرنگتر ئەوەیە کە ڕێگە بە ڕۆژنامەنووسانی ژن نادرێت لە میدیاکاندا کار بکەن. ڕێکخراوە جیهانییەکانی ڕاگەیاندن دەڵێن گەیشتنی هاوکارە ئەفغانییەکانیان بۆ جێگایەکی پارێزراو کارێکی قورسە. بێگومان ئەمە لە سەردەمێکدایە کە ئێمە هاوکارییە بەپەلەکان پێشکەش دەکەین. ئەمە گەورەترین، ئاڵۆزترین و قورسترین ئۆپراسیۆنە بۆ هەوڵدان بۆ پشتگیریکردنی ئەو ڕۆژنامەنووسانەی کە ژیانیان لە مەترسیدایە و یەکەمجاریشە ئێمە لە شتێکی لەم شێوەیە تێوەگلاوین. تەنانەت ئەوانەش کە توانیویانە هەڵبێن دەڵێن هێشتا ژیانیان لە مەترسیدایە. ای که ما در پاکستان انتقال یافتیم. ئێمە لە پاکستانین، بەڵام ئارامیمان نییە و لە دۆخێکی دەروونی باشدا نین و هێشتا زۆر نیگەرانین. لە کاتێکدا کە ڕۆژنامەنووسان هەوڵدەدەن ڕێگەیەکی پارێزراو بدۆزنەوە بۆ دەربازبوون لە ئەفغانستان یان لە شوێنێکی سەلامەتدا خۆیان بشارنەوە، زۆر کەسیش ترسی ئەوەیان هەیە چیتر دەست ڕانەگا بە زانیارییەکان لە سەرانسەری ئەو وڵاتەدا. ئەمە بەڕاستی دۆخێکی زۆر ناخۆشە، ئەگەر ڕۆژنامەنووسان ئەفغانستان بەجێ بهێڵن ئەوا کەس ئاگای لە ڕووداوەکانی ناوخۆ نامێنێت و ئەگەریش جێی نەهێڵن لەوانەیە زیندوو نەمێنن بۆ ئەوەی ڕاپۆرتەکانیان ئەنجام بدەن. لەگەڵ ڕۆیشتنی هێزەکانی ئەمریکا و ناتۆ، نیگەرانییەکان ڕوو دەکەنە ئەو کەسانەی لەو وڵاتە بەجێماون. بناء چگونه ما میتوانیم که چۆن دەتوانین دڵنیابین لە سەلامەتی خۆمان؟ هیچ ڕێکخراوێک بۆ پشتیوانی نییە. ئێمە لە شارێکداین کە ئێستا لەلایەن ئەو هێزانەی کە ساڵانێکە لە چیاکاندا شەڕ دەکەن کۆنترۆڵ دەکرێت. ئەوانە چۆن دەتوانن بیر لە سەلامەتی ئێمە بکەنەوە؟ تەنها کوشتن و خوێنیان بینیوە. Di sala 2002 an de peyamnêrê Dengê Amerîka Ken Farabaugh ku wê demê peyamnêrê Tora Hêzên Amerîka bû, serdana Efxanistanê kir di qonaxên seretayî yên 20 salên hebûna Amerîka li Efxanistanê de. Di demekê de ku Amerîka ji wî welatî vekişiya, Farabaugh mijara vekişîna Amerîka û erka wan li gel kesên ku wê demê naskirînî şopand û ji nav wan kesan efserekî bi navê Brian Cole e. Çend mehên leşkerên Amerîkî li Efxanistanê bûbûn dema peyamnêrê wê demê Tora Hêzên Amerîkî Ken Farabaugh gihişte bingeha ezmanî ya Bagram di Gulana 2002 de. Ez efser Brian Cole im, di Ketîbaya Karûbarên Sivîl ya Ertêşa Emrîka de. Brian Cole di nûvekirina dibistanekê de ku Talîbanê berî destêwerdana Amerîka girtibû kelûpel belav dikirin dema Kên ew nas kir li gundê Karabag Bazar ku ji mayînan hatibû paqijkirin. Ez tiştê ku em dikin wek dirêjiya siyaseta me ya derve dibînim. Di warê vegera xelkê ji Pakistanê û Îranê de û eger em dixwazin xelk vegere, pêwîst e em alîkariya wan bikeyn. Di heman rojê de kol xwarin gihand gundekî din. Ew hemî beşek bû ji stratêjiya leşkerên Amerîka ji bo qezenckirina dil û mejiyên Efxaniyan. Em bi gihandina xwarin û kelûpelên dibistanê dixwazin bo şahiya heyî tijî bikeyn heta ku rêxistiyên nehikûmî tên û vê erkê ji me werdigirin. Piştî 19 salan ji hevdîtina Kên û Kol li Efxanistanê, Kên nas kir ku Kol vegeriyaye Amerîka û wan careke din li wîlayeta Kentucky hev dît. Ez niha nobedarê parkekî me. Ez pir ji ber mayên xwarinê ditirsim, ji ber ku wan teqemenî dikirin qotiyên xwarinê. Yan jî zibilgoyên serê riyan ji nişkê ve dibûn mayîn. Tevî metirsiyê Kol hest dikir ku armanca wan diyar bû. Erka me alîkarî bû bo du tiştan, wergirtina piştgirî û pejirandina hebûna hêzên me li wir û wêneya mezintir jî ew bû ku qezenckirina piştgiriya ji bo hikûmeta Efxanî ya ku nû hatibû damezrandin. Cole bawer dike ku wêneya mezin winda bû dema Amerîka di 2002 an de ket Iraqê. Me dikaribû tenê hewleke serekî bida. Me du hewl dan û bawer im bi wê yekê me çavên xwe ji ser armanca xwe zivirandin. Şerê Efxanistanê ziyaneke kesayetî gihande Cole. Keça wî yek mehî bû dema ew çû û nebûna wî li Kentucky zor bû ji bo malbata wî. My wife, she never accepted me going. Jina min çûyîna min qet qebûl nekir. Me qet çareserî nedît û dawiyê me hev berda. Cole dibêje wî qurbanî dan ji bo avakirina Efxanistaneke baştir, lê ev erk qet pêk nehat. We were able to keep similar 9/11. Me karîbû rê li êrîşên wek 11 Îlûnê bigirîn. Bawer im ew dê bibana eger em neçûbana wir. Kampên rahênanê dê bêhtir geş bibana. Loma ew hest dike ku pêwîst bû Amerîka li wir bimîne. Wek hêzên Amerîka ku ji dema Şerê Cîhanî yê Duyem ve hîn li Almanya û Japonê ne. Ji dema ku ji artêşê xanenşîn bûye ve, Cole dibêje ew di xizmeta xwe ya li Efxanistanê de hest bi hin mixabiniyan dike. Yek ji wan ji destana pêwendî ye bi wergirê wî yê zimên yê Efxanî re ku ta niha nizane çarenûsa wî çi ye. Hêsir dikevin çavê Cole û dibêje dê gelekî baş be eger wergêrê wî bihata Amerîka. ئەمریکا لە درێژایی ساڵاندا بەبێ هیچ هاوپەیمانییەک نەچۆتە هیچ شەڕێکەوە و لە زۆری ئەو شەڕانەدا بە زیانێکی زۆری گیانی و دارایی لەسەر ئەمریکا و هاوپەیمانەکانی کەوتووە. ئاخۆ مانەوەی ئەمریکا بۆ ماوەی 20 ساڵ لە ئەفغانستان و پاشان کشانەوەی چ خوێندنەوەیەکی بۆ دەکرێ؟ بۆ تیشخستنە سەر ئەم بابەتە هاتمە مەنبەری نووسەر و لێکۆڵەر ڕاستەوخۆ لە ڕێگای سکایپەوە لە ستۆکهۆڵم لەگەڵماندایە. کاک هاتم خۆش هاتنەوە بەرنامەی کورد کونەکشن چوون و دەرچوون لە ئەفغانستان ئایا تاقیکردنەوەیەکی سەرکەوتوانە بوو بۆ ئەمریکا و هاوپەیمانانی و ئایا ئامانجەکانی پێکا؟ سڵاو و ڕێز کاک جانی بۆ ئێوە و بۆ بینەران و بیسەرانی ئەم پرۆگرامە. لە ڕاستیدا ئامانجی چوونی ئەمریکا ڕاگەیەندراوەکەی ئەو کاتی بۆ دەرپەڕاندن و تێکشکاندنی ئەلقاعدە بوو کە بە دوای هێرشکردنە سەر ناوەندی بازرگانی لە نیویۆرک و لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بەشی ئەم کارەی چوونی ئەمریکا لە ماوەیەکی کورددا پێک هات گومانی تێدا نییە لە بێنچوونی ئەلقاعدە وەکو بنکەیەکی سابت لە ئەفغانستان و دەوڵەتی پشتیوانی ئەوان کە تاڵەبانەکان بێ دەستکەوتێکی گەورەی ئەو هێرشانەی ئەو کاتی ئەمریکا بوو. و ئەگەر ئەو کات ئەمریکا پاش ئەوە گەڕابایەوە ئامانجەکانی خۆی پێکابوون. بەڵام درێژماوە مانەوە و ئەویش بۆ ماوەی 20 ساڵ و خەرجکردنی ملیاردها دۆلار و پێکەوەنانی کۆمەڵێک بنکە و بنەمای کۆمەڵگەیەکی مەدەنی و پێشکەوتووتر لەوەی کە. لە ئەفغانستانی ئەو دەمدا هەبوو، ئیتر ئامانجەکەی خستە کاناڵێکی دیکەوە، ئەویش دروستکردنی هەم دەوڵەتێکی هاوپەیمانی ڕۆژئاوا و ئەمریکا بەتایبەتی، هەم دەوڵەتێک کە بەرپرس و لە بەرامبەر وەزعیەتی کۆمەڵگای ئەفغانستاندا شیاوی دیفاع لێکردن بێت بە پێ پێوەرەکانی ئورووپا. بە بڕوای من بەشی دووەمی ئەم ئامانجانە نەک هەر نەگەیشتنە ئامانجی خۆیان، بەڵکوو بە شێوەیەکی زۆر کارەساتبار. بەس کاک حاتەم، خەڵکی ئەفغانستان و جیهان بە گشتی چۆن تێگەیشتبوون مەبەستی ئەمریکا لە وڵاتەدا بە چ مەبەستێکەوە بوو؟ خەڵکی ئەفغانستان یەک دەست نییە، بەشێک لە خەڵکی ئەفغانستان ئەو کەسانەن کە لەگەڵ تالبان بیریان هەیە کە ئەمریکایان وەکو داگیرکەرێک دەبینی، بەڵام بە بڕوای من بەشێکی زۆری خەڵکی ئەفغانستان و لەوانە 50 لەسەدی ئەو کۆمەڵگایە کە ژنان بن هاتنی ئەمریکا و وڵاتانی ڕۆژاوایان بۆ خۆیان بە قازانج دەزانی، سەرەڕای هەر ڕوانگەیەک کە بۆ ئەمریکا و ڕۆژاوایان هەبووبێ، بەڵام ئەوان توانیان سانسۆر لاببەن، توانیان ژنان ملیۆنها ژن و کچ بچنە خوێندن و دەرس بخوێنن تا ئاستی زانکۆ بتوانن درێژە بە خوێندن بدەن، بچنە سەر کار و وەکو مرۆڤێک حەسابیان بۆ بکرێت بە هەموو کەموکۆڕیەکانی ئەو ڕژیم و سیستمەوە کە ئەو کات هەبوو. پاشەکشەی ئەمریکا هەموو ئەو خەونانەی پوچەڵ کردەوە و ئەوانی بردەوە ناو تاریکستانێک کە 20 ساڵ بەر لە ئیستا بەسەریاندا حاکم بوو، ئیستا ئەو تاریکستانە بەداخەوە گەڕاوەتەوە بۆ ئەفغانستان. کاک حاتەم، ئەمریکا باس لە هێنانە دەرەوەی چەند سەد ئەفغانی دەکات، ئایا کێشەی ئەفغانستان بگرە عێراق، سووریا و کوردستان کێشەیەکی سیاسییە کە دەبی چارەسەر بکریەت و یاخود کێشەی مرۆڤایەتیانە و پەنابەرییە و دابینکردنی دەوار و خواردنە؟ بە بڕوای من ئەوەی بەشی دووهەمی قوربانی ئەوەی یەکەمیانە، یعنی لە وڵاتاندا کێشەیەکی سیاسی هەیە لە هەموو ئەو وڵاتانە بۆ نمونەی سێمەک باسی ئەفغانستان بکەین نائامنیەک هەیە، کێشەیەک هەیە، دەسەڵاتێکی سەرکوتکەر هەیە یا هەبووە پێشتر و ئەمە لێکەوتەکانی ئەبنە پەنابەری، ئەبنە بێ ئیمکاناتی، ئەبنە ئەوەی کە ناوەندەکانی یارمەتیدەر ئەبێ بچن بە پیری هەم خەڵکی برسی و لێقەوماوە هەم پەنابەرانەوە. بەڵام لە بنەڕەتدا کێشە سەرەکیەکە ئەوەیە کە لەو وڵاتاندا سیستمێکی نائەمن هەیە، سیستمێکی نادێموکراتیک هەیە، سیستمێکی سەرکوتکەر هەیە و گەر ئێمە لە ڕوانگەی هێز و جێگە و توانای ئەمریکا لە سیاسەتی جیهانیدا بڕوانین، ئەمریکا توانیویەتی لەم پرۆسەی 100 ساڵی ڕابردوودا، 80 90 ساڵی ڕابردوودا گەلێک کاری وێرانکار لە هێندێک شوێن، گەلێک کاری بەنرخ و باشیش لە هێندێک شوێنی دنیادا بکا. ئەوەی کە ئیستا ئێمە لە ژاپۆندا هەمانە وەکوو وڵاتێکی جگە لەوەی کە مەدەنی زۆر مۆدێرن و پێشکەوتوو، بەرهەمی بوونی ئەمریکایە لەو وڵاتە، بۆ نموونە کوریای باشوور، ئاڵمان، بەشێک لە وڵاتانی ئێرووپای ڕۆژاوا، لە هێندێک جێگەشدا بەداخەوە وەکوو کارەسات تەواو بووە. کاک حاتەم، بەس کشانەوەی ئەمریکا لە ئەفغانستان بێجگە لە تاڵەبانەکان، کێ وە یاخود چ وڵاتێک دەتوانێت سوود لەو بارودۆخە وەربگرێت؟ تاڵەبان بن بەشێکە لە بزووتنەوەی ئیسلامی سیاسی و تاڵەبان نۆعێکیەتی کە هەم تاقی کراوەتەوە دەورانێک لەسەر دەسەڵات بووە، دەورانێک توانیویەتی خۆی نیشان بدا کە ئەوان پێناسەی دەوڵەتیان چییە، پێناسەیان بۆ خەڵک و بۆ ماف و بۆ هەموو ئەو شتانە چییە. هەموو ئەو دەوڵەتانەی کە بە جۆرێک ئەچنە ناو ئەو کاناڵانەوە بە تایبەتی دەوڵەتی کۆماری ئیسلامی بەشێک لە مەنتالیتەی دەوڵەتی پاکستان و دەوڵەتی تورکیا لەم قۆناغەدا قازانج دەکەن لەوەی کە بەتایبەتی ئێران 100,000 سەربازی ئەمریکایی لە سنوورەکەی خۆیدا دوور کەوتوونەتەوە، شکستێکی گەورە بەسەر پرۆژەیەکدا کە ناوی دروستکردنی دەوڵەتی دێموکراتیک بوو لە ئەفغانستاندا شکستی خواردەوە لە قازانجی سیستمی سەرکوتکەری کۆماری ئیسلامییە و بێگومان کەسانی وەکو ئەردوغانیش قازانج دەکەن لەو وەزعەدا. بەس وڵاتانی بندەست لە جیهان ئەوانەی بە دوای ئازادی و دیموکراسیدان لەمەودوا چۆن دەڕواننە ئەمریکا ئایا وەکو هەمان وڵات کە لە پێناوی ئازادی و دیموکراسیدا تێدەکۆشێت و یاخود بە شیوەیەکی تر بیری لێ دەکەنەوە؟ ئەوەی بۆ بەشی ناوچەی ئێمە ئەگەڕێتەوە بە بڕوای من یەکەم لەتمە لە ئیعتباری ئەمریکا وەکو وڵاتێک کە پەیمانی لە پەیوەندی لەگەڵ دۆستەکانیدا نەشکاندبوو لە یەکەم هەنگاوی ترامپدا لە سەردەمی ڕۆژاوای کوردستان و مەیداندان بەوەی کە دەوڵەتی تورکیە بەشێک لە ڕۆژاوای کوردستان داگیرکا لەتمەیەکی گەورەی خوارد و ئەمەی ئەفغانستان لەتمەی دووهەم و ڕەنگە زۆر زۆر گەورەتر لەوە بێت کە ئەوانەی کە وەک دۆست چاو لە ئەمریکا دەکەن وەک دۆست ڕۆژئاوا و بەتایبەتی ئەو پرەنسیبانەی کە بۆ ڕۆژاوا گرنگن دەکەن بەداخەوە حاتمە مەنبەری لێکۆڵەر و چاودێری کاروباری ڕامیاری زۆر زۆر سپاس. نوێترین هەواڵ و زانیاری. خێرایی و متمانە. لە فەیسبووکی دەنگی ئەمریکا. Desthilatdarên New Zealanda got wan kesekî tundrew gulebaran kir û kuşt piştî ew derbasî firoşgehekê bû û şeş kes birîndar kirin. Serokwezîr Jacinda Ardern rûdan wekû êrîşeke terorîst anî ziman. Wê got mêrê êrîşker ji Sri Lanka ye û ketibû bin bandora grûpa Dewleta Îslamî. Ew ji aliyê ajansên ewlekariyê ve naskirî bû û her demjimêrekê di bin çavdêriya wan de bû. Lê li gor yaseyê serokwezîr dibêje nedibû ku ew her di zîndanê de bimîne. Serokwezîr Ardern got birînên sê kesên ku di êrîşê de birîn bûyî giran in. سووریا دەڵێت موشەکەکانی ئیسرائیلی خستووەتە خوارەوە لە کاتی نزیکبوونەوەیان لە دیمەشق لە ڕۆژی هەینی، دەشڵێت ڕووبەڕووی پەلامارێکی دوژمنانە بوونەتەوە لەلایەن ڕکابەرە دیرینەکەی لەگەڵ بەرگری ئاسمانی خۆیدا. ئاژانسی پەیامەنوچەی دەوڵەتی سانا دەڵێت سووریا زۆربەی موشەکەکانی خستووەتە خوارەوە کە لە باشووری ڕۆژهەڵاتی دراوسێی لوبنانەوە هاوژرابوون و ئامانجیان ناوچەکانی نزیک بە دمەشق بووە، لەلایەن ئیسرائیلەوە هیچ لێدوانێک نەبووە کە بە دەگمەن لەبارەی کردارە لەشکەرییەکانیەوە قسە دەکات. Cotkarên navçeya Pêncwîn li Herêma Kurdistana Iraqê nirxê erzan yê berhemên xwe û derbaskirina berhemên qaçax di xalên sînor re protesto dikin. Ew dibêjin bi ser erzanbûna berhemên wan ji ber hişkbûna îsal, hikûmet jî bersiva daxwazên wan nade. Peyamnêrê me li Helebçe zanyariyên bêhtir hene. کاتی پێگەیشتنی بەرهەمی ناوخۆیی جووتیارانی پێنجوێنە، جووتیاران ڕێگەی مەرزی نێودەوڵەتی باشماخیان داخستووە. ئەوان دەڵێن ساڵانە سێ مانگ بەرهەممان هەیە، بەڵام بەهۆی هاوردەکردنی بەرهەمەوە بەشێوەی قاچاخ، وایکردووە جووتیاران زیانێکی زۆر بکەن. تەماتەی پێنجوێن لە بیستی هەر لە یەکی نۆیا پێ ئەگات تا دەی دە و بیستی دە لەم کاتە پێنجوێن ئەتوانێت داهاتی ناوخۆ پڕ بکاتەوە بگرە بە زیادیشەوە بەس ئیسەکانە لە مەرزی پەروێزخانەوە لە مەرزی لە مەرزەکانی ئێراقەوە لە مەرزەکانی باشماخ و لە مەرزی باشماخ و حاجی هۆمەران لە هەر هەمویانەوە ئەچن تەماتە دێنن تەماتەکانی ئێمە بازاڕمان نییە ئایا بێرۆ من تەماتەم هەیە تەماتەی من بە پیکا بێت تەماتە ساخە بێتەوە ئێمە شەو و ڕۆژ لەم دەشتاین نەوارێ تەماتەی ئەم ساڵمان پارەکە ملیۆنێکی تێچوو بێ ئەم ساڵ 2 ملیۆن و نیو بۆ سێ تا سێ ملیۆن دیناریشی تێچێت. بەرزبوونەوەی نرخی دۆلار و وشکەساڵی بەشێکی دیکە بوون لەو زیانانەی کە بەر ئەوان کەوتوون. ئەوان دەڵێن نرخی دەرمان و ئەو کەرەستانەی کە پێویستیان بووە دوو هێندە بەرزبووەتەوە. بدی دۆلار زۆر وەزعی فەلاحی گران کرد ئیمساڵ چونکە دەرمان ئیمساڵ ئەگەر بە 20 دۆلار بێ بۆ بە 40 دۆلار بۆ نمونە حەج لە توی تەماتۆ لە توی کوولەکە و لە توی هەموو شتێک و لە کێڵان لە هەموو شتێک لە بوارەکانی تەماتە هەموو کێشەی بۆ فەلاح ناوەتە دووقات بەرزۆ بووە. چونکە شتەکە بۆ بە دۆلار بەرزەوە بووە جا لەبەرەوە ئێستا کشتوکاڵ کە پێنجوێن زەراعاتەکەی پێگەشتووە تازە ئیمڕۆ بەیانی لە سا هەشتای زەراعات پێگەشتووە لە مەرزەکان و تەماتە بە قاچاخێ بە گومرگێ بە هەموو شێوازەکان هێت. بە ئامانجی بەدەمەوەهاتنیان ڕێگەی مەرزی نێودەوڵەتی باشماخیان لە کاژمێر نۆی سەرلەبەیانییەوە تاوەکو درەنگانێکی ئێوارە داخست، لەگەڵ ئەوەی قایمقامی قەزاکە سەردانی کردن، بەڵام ڕێگەکەیان نەکردەوە. ئەگەرچی قایمقامیش پشتیوانی لە داواکارییەکانیان کرد، بەڵام ئامادە نەبوو هیچ لێدوانێکی ڕۆژنامەوانی لەسەر گرفتەکانیان بدات. دوو ساڵیشە ئێمە هەمان کێشەمان هەیە لەسەر کشتوکاڵ و لەسەر بەروبوومەکانی خۆمان. من لێرەوە داوا ئەکەم لە وەزیری کشتوکاڵ هەماهەنگییەکمان بۆ بکات لەگەڵ وەزیری کشتوکاڵی ئێراقا کە تەنسیقێ دروست کەن ساڵانە ئێمە تووشی ئەم کێشە نەبین و دووبارە داوامان وایە لە پەرلەمانکارەکانمان لە ئێراق بۆچی خەوتوون هەڵسن ئیمڕۆ هەر لە ئیمڕۆ هەڵسن کۆنفرانسێ ئەنجام بدەن لەگەڵ وەزیری کشتوکاڵی ئێراقا مەعاناتی ئێمە بگەیەنن بە ڕاستی یانی ئێمە ئێمە کەرتێکین زۆر پشتگوێ خراوین کەرتێکی زۆر زەحمەتکێشین. جوتیارەکان دەڵێن، پێنجوێن تەنها خەڵکی پێنجوێن کشتوکاڵی تێدا ناکەن، لە شارەزوور تا بەشێک لە گوندەکانی ئێران لە پێنجوێن جوتیاران کشتوکاڵ دەکەن، بەڵام کە بەرهەمەکانیان پێدەگا، کەسانی دەستڕۆشتوو دەچنە مەرزەکان و بەرهەم بە شێوەی قاچاخ هاوردە دەکەن. هیچ فەلاح ئێسە باش نی لەبەرئەوەی هەموو فەلاحێ ئێسە قەرزارە ڕزقەکەی وەڵاهی ئەنواع نەخۆشی لێی یاوە توشی دۆکە بووە تێگەی یەعنی ئەمڕۆ ئەمساڵ نەخۆشیەک هاتووە من قەت نەمدیوە لە تەماتا دۆکە ببێ وەڵاهی دوو دەرمانی گران بەهایشم کردوە هەتا ئێسە ئەو دۆکەیش نەوەستاوە زۆربەی فەلاحەکان تەماتەکەیان بووە بە پوش بە وەڵاهی. ساڵانە ئەگەرچی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو باج دەخاتە سەر ئەو بەرهەمانەی کە لە ناوخۆدا هەن، ڕێگرییان لێ دەکات بێنە ناوەوە، بەڵام جووتیاران دەڵێن نووسراوەکان جێبەجێ ناکرێن، دیاردەی قاچاخی لە بەرهەمە کشتوکاڵییەکان تا هەموو کەرەستەکانی دیکە لە مەرزەکاندا بەدی دەکرێت. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، پێنجوێن. تراڤێرتینەکانی پاموکاڵی کە نزیکەی 20 کیلومترە لە شاری دەنزیلی لە باشووری ڕۆژئاوای تورکیا دوورە، گەشتیار لە سەرانسەری وڵات و جیهانەوە بۆ لای خۆی ڕادەکێشێت. پەیامنێرمان سەردانی ناوچەی کردووە و ئەم ڕاپۆرتە بۆ ئامادە کردووین. Li Tirkiyê Pamukkale navçeyeka bajarê Denîzliyê ye. Ev der bi siruşt û dîroka xwe herî zêde derdikeve pêş. Li vê derê tiştê herî sirincrakêş travertenên Pamukkaleyê ne. Ev traverten an jî latên spî di nav gelek salan de bi kirêca ava germavê çêbûne. Di germa havînê de dema mirov li vê derê dinêre dibê qey her der berfa havînê ye. Di nav hin travertenan de golê biçûk jî hene. Gelek kes dikevine nav van golan û hin kes jî axa vê derê wek derman dibînin. Ev travertanan 20 kîlometre ji şarê Denîzliyê dûr in. Yên ku tên vê derê dibînin jî matmayê dimînin. Em ji bo gerê hatin vê derê. Pamukkale rastî bi ciwaniyeke siruştî û dîrokî li ser me bandor veda. Ez ji vê gerê gelekî dilxweş bûm. Ji bo her kesî pêşniyar dikim bila werin vê bihuştê bibînin. Em li seyrana Deryaya Spî bûn lê me ev der jî meraq dikir. Baş bû ku em hatin û me ev ciwaniya bêhempa dît. Ez pir kêfxweş bûm ji vê geştê. Li her derên Tirkiyê û dinyayê geştyar tên û serdana van travertenan dikin. Ji bo ku ev traverten zirar nebînin her kes pêwîst e ku bi lingê rût bimeşe. Geştyar Ömer Faruk Güzel jî li gel malbata xwe ji Ruhayê hatiye û serdana vê derê dike. Ez û malbata xwe ji Ruhayê hatin vê derê. Pamukkale bi rastî pir ciwan e û bandoreke efsûnî da ser me. Bi rastî li her derê welat tiştên balkêş hene lê ev der ji me re gelekî balkêş hat. Ez pêşniyar dikim heke derfeta kê hebe bila were vê derê bibîne. Travertanên Pamukkaleyê di nav keleporên UNESCOyê de cî digire. Her sal li ser mîlyonekî zêdetir geştyar têne vê derê. Ev der mirov dikare bêje ku şibabeka Denîzliyê ye ku ji dinyayê re vedibe. Eyûp Demîr, Dengê Amerîka, Pamukkale. Gencekî devera Derbendîxan li Herêma Kurdistanê piştî derçûna zanîngehê û bêhêviya ji dîtina karekî, şiyanên xwe berhev dike û dest bi karê dîkor dike. Bi riya medya civakî jî karê xwe berfirehtir dike. Raporta peyamnêrê me li Kerkûkê ronî dide ser. دوای تەواوکردنی زانکۆ و نائومێدبوونی لە دامەزراندن، جێگر ماوەی سێ ساڵە پشتی بە بەهرەکانی بەستووە و دەستی بە کاری دروستکردنی ئاگردان و دیکۆراتی خشت و تەختە کردووە. لە دوای جامیعەوە ناکرێت چاوەڕوانی تاعینات و دامەزراندن بکەین و توانین ئەو بەهرانەی کە خۆمانەیە برەوی پێ بدەین و زیاتر بەرەو پێشی بن و چاوەڕوانی تاعیناتیشم نەکردو یعنی هەوڵم داوە ئەو هونەرەی کە خۆمەمە زیاتر گەورەکەم لەو ڕێگەوە خزمەت بکەم و هەم ئەتوانیت ئەبێتە هۆکاری داهاتێکیش و هەم خەڵکی بە ئیشەکانمان ئەزانێ زیاتر ئیشەکانمان دەرەکەوێت. جێگر زۆربەی کارەکانی لە گوند و نێو ئەو باخانە ئەنجام دەدات کە هاوڵاتیان بۆ پشوودان و جوانکاری دروستیان کردوون. سۆشیال میدیا و ئیشەکانمان بڵاوکردنەوەی ڕەسمی ئیشەکانمان سوپاس بۆ خوای گەورە لە هەموو شارەکانەوە پەیوەندیمان پێکەن لە هەولێرەوە بۆ منە لە ڕانیەوە لە شارەزوورەوە لە پێنجوێنەوە لە کەلارەوە لە کفریەوە لە هەمیەوە و زیاتر ئیشەکە ئەم جۆرە ئیشانە بابەتی ئاگردان و کوورەکان زیاتر بۆ باخە و بەڵام لە ئێستا خەڵک ینی. زیاتر ئیشەکە پێشکەوتووە، خەڵک هەیە لە ناو شاری شایگا لە سەربان کوورە دروستەکا، ئاگردان دروستەکا. پیشەکەی جێگری کردووەتە کەسێکی گەڕۆک، نموونەی ئیشەکانی لە سۆشیال میدیا بڵاو دەکاتەوە و سۆشیال میدیای کردووەتە بازاڕێک بۆ ڕاکێشانی سەرنجی خەڵک و دەستخستنی کار. خۆی ئەگەر حەزی هەبێت و توانای هەبێت ئیش هەیە و ئەگەر ئیشیشی دەست نەکەوێت ئەتوانێت خۆی هونەرێک دروست بکات ئەگەر خۆی ئەتوانێت تۆ بتوانە بیرۆکەی تازە دروست بکە ئیشێکی تازە بێنەرە بوارەکەەوە خەڵک لە دەوری کۆ بێتەوە خەڵک هەوڵ بدات یعنی تۆ ئیشێک دابهێنە داهێنانێک بکە کە خەڵک سوودی لێوەربگرێ خەڵک حەزی پێ بکات تۆ ئیشەی بۆ بکەیت. پشتبەستنی جێگر بە توانا و بەهرەکانی بۆ پەیداکردنی بژێوی لە دوای تەواوکردنی زانکۆ لە کاتێکدایە بە هەزاران دەرچووی زانکۆکانی هەرێم گیرۆدەی دەست دانەمەزراندن و بێکارین. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، دەربەنیخان. ساندیکای ئاسمانی عێراق و کوردستان لە ئامادەکارییەکانی هەرێمی و نێونەتەوەییدا بۆ بازدان بە پەرۆشوت بۆ چەندین وەرزشوان لە دهۆک ڕاهینانیان ئەنجامدا. Yeketiya Asmanî ya Iraqî bi hevkariya Yeketiya Asmanî ya Herêma Kurdistanê, Qaremaniya Komarî ya Çarê bo firokevanî û hewayî li parêzgeha Duhokê encam da, bi beşdariya 15 yanên Iraqî û Herêma Kurdistanê. Ev dibêjine botola çarê ya Cumhuriya Iraqê. Li vê bitolê 15 nadî an bijin 15 yanat mişarikin vê bitolê de. Dê li vê bitolê sê yana ixtiyar kin ke êk û du sê û dê pênc laeba jî ixtiyar kin bo muntexebê Iraqê da li bitola Erebî mişarekê biket. Werzişa asmanî bi paraşûtan li Herêma Kurdistanê bo cara êkê li sala 2007 li Hewlêrê dest pê kiriye. Em yariya bo ême ke taze ye cê xweşhaliyê ke em sal li şarî Duhok بەم جارە ڤیستیڤاڵێ ئەکرێت و مونتەخەبی دیاری کرد ئیشەڵا ئەمە یەکەم جارە لە دهۆک ئەو کارەکەین پێشتر لە سلێمانی و لە هەڵەبجە پێشتر ئەمەمان کردووە ئیشەڵا ئەمە دەستپێکی باشە بۆ بۆ دهۆک بەگشتی بە تایبەتی بۆ هەموو کوردستان و عێراقیش. خۆی ئەم پاڵەوانەتیە لە ژێر چاودێری یەکێتی ئاسمانی عێراقایە بەشداری یەکەین کە ساڵانە هەموو جارە بەڵام بە بۆنەی کرۆناوە دوو ساڵ بوو ڕاوەسا بوو ئەم ساڵ خۆشبەختانە لەبەرەوەی بتوڵی عێراقیش و بتوڵی دووەلی عەربیشمان لە پێشە یانەی ئاسمانی دهۆک هەڵسا بە میوانداری بتوڵەکە ئێمە ژۆک و یانەکان کوردەکان بەڕاستی بە گڕوتینێکی باشەوە خۆمان ئامادە کردووە بتوانین کە پێشبڕکێی یانەکانی عێراق بکەین بۆی بتوانین کە پێنج باشترین پایلۆتی عێراق هەڵبژێرین. Ev qaremanîye li serê çiyayê Zawa li parêzgeha Duhokê hat destpêkirin û bo mawê sê rojan dê berdewam bît û pênc serkeftiyên êkê dê beşdariyê ed qaremaniya erebî de kin. Selam Balayî, Dengê Amerîka, Duhok. Kurd Connection îro bi dawî hat. Heta roja sêşemê silavên hevkarên min Heyder Kerîm û Xalid Fetah li kontrolê û li vir li stûdyo Canî Dîlan û min Salih Demîcer ji bo we her şad û bextewar bin. Bimîne xweş.